بسم الله الرحمن الرحیم. شروع اللہ ناما کے مزنے مہربانو سکھیں رحم کنو کے. تبارک الذی نزل الفرقان علی عبده لیکون للعالمین نذیرا. مزنے پر برکت انتازات کہ آئی آپاوتی بندگ محمد صلی اللہ علیہ وسلم پرکان ہیرا اور تک داں کے آ جہان آ ڈا دیو کی بی بیت. الذی له ملک السماوات والارض ولم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك وخلق كل شيء فَقَدَّرَهُ تَقْدِيرًا. آ کہ پہایا زمین و آسمانانی بادشاہی ہیں و آیا کس وتی بچ نہ کتگ و بادشاہی کس یہ شریک نہیں و آیا ہر چیز پیدا کتگ و آیا یکچی گیشین تک. وَاتَّخَذُوا مِن دونه آلهة لا يخلقون شيئا وهم يخلقون ولا يملكون لأنفسهم ضرا ولا نفعا ولا يملكون موتا ولا حياة ولا نشورا. او مردماں چاہیا بیت انچوشے محبود جوڑ کتن ہیچ چیز پیداک نہ کنند وحد کے آوت پیداک کنک بند و آوت پا وطا نہ تہوانی اختیار دارند نہ کے نہ پیے و آ نہ پکسی مرگا اختیار دارند ان کسی زندہ ان کے دوارک زندہ کنگے. وقال الذين كفروا ان هذا الا افك افتراه واعانه عليه قوم اخرون فقد جاءوا ظلما وزورا. او منکر گوشند اے تہنا یک دروگے کے شیا سازے تک او دگے لہتے مردماں پیشی اشیے مدد کو تک بس اشاں ظلم و دروگے واہند بوتند. وقالوا وساطیر الاولین اکتتبہا فہی تملا علیہ بکرتا واصیلا. وا گوشند کے گوستگینانی بے سندے حبرند اشیا نوشتا کنائن تگند کیا اشان سوہ بے گا گوشدار نقبند. قل انزلہ الذی یعلم السر بالسماوات والارض. شما صلی اللہ علیہ وسلم بگشت اے آیا ہی راور تگند کیا زمین و آسمانانی سر رانزان. انہو کان غفورا رحیما. بے شک اب بخشو کند رحم کنو کند. وقالوا ما لہذا الرسول یأکل الطعام ویمشی فی الاسواق. او آگ وشانت کے یہ چونے رسولند ورگوار تو بازاراں تارو گرد کند. لولا انزل الیہ ملک فیکون معہ نذیرا. پرچے شی گورا پرشتک دیم دیگ نبوت کے ہاگو شی امراہ بوتن ڈاہی بداتن. او یلقا الیہ کنز او تکون له جن أو تكون له جنة يأكل منها. یا پیشی ازانگے ہیرا اور رگ بوتین یا پیشی یک باغ بوتین چہائی اشیا بوارتیں. وقال الظالمون ان تتبعون الا رجلا مسحورا. او ظالماں گوشت
شما یک سحر بوتگی انسانی رندگیری کا نگائد انظر کیب ضربوا لک الامثال فضلوا فلا یستطیعون سبیلا بیچارت آ چونے چونے درور پشما بیان کا نگاہیں گڑا آ رد کب تگن پھدا آیا را داست نہ کپی تبارک الذی ان شاء جعل لک خیرا من ذالک جنات تجری من تحتها الانہار ویجعل لک قصورا مزنے پور برکتیں ہا اگاں ہا بلوٹی گڑا شمارا چاہی شیعہ ہم شرطرین چیز بدن ہنچوشیں باگ کہ آنی جہلا دا جوتا چند او شما صلی اللہ علیہ وسلم بازیں کلاتے بدات بل کذبوا بالساعة واعتدنا لمن کذب بالساعة سعیرا بلکہ آیا قیامت دروغ بند کو تو ماں پچوشی مردما کے قیامت دروغ بند کنان دوزا تیار کو تک اذا راتهم من مکان بعید سمعوا لها تغیضا وزفیرا وحدی آئیشیا چا دیر گندن گڑا آئیشیا زہریں گرگو جوش ورگا گوش دارن وَإِذَا أُلْقُوا مِنْهَا مَكَانًا ضَيِّقًا مُقَرَّنِينَ دَعَوْا هُنَالِكَ ثُبُورًا او وحدے آئیشیا تنکیں جاہیا بندگ بند گڑا او دا مرگا توار پیر جنن لا تدعو اليوم ثبورا واحدا ودعو ثبورا كثيرا مروچی تہنا یک موتیا توار پیر مجنت بلکہ بازے موتیا توار پیر جنت قل اذالک خیر ام جنت الخلد التي وعد المتقون شما صلی اللہ علیہ وسلم بخشت چھے اے شرط رینت یا داہمی جنت کہ ہائیے وحدا گو پریسکارا کنگ بتگ کانت لہم جزاء ومصیرا اے پہایاں بدلو جاہ بھی لہم فیہا ما یشاؤون خالدین اشی تہا پیشاں آ دراہیں چیز بند کے شاں لوٹند آ اشی تہا داہیں مانند کان علی ربک وعدا مسئولا اے شمیر رب حقدہ یک وعدہ پورا بیگی ویوم یحشرہم وما یعبدون من دون اللہ فَيَقُولُ أَأَنتُمْ أَضْلَلْتُمْ عِبَادِي هَؤُلَاءِ أَمْ هُمْ ضَلُّ السَّبِيلِ او روچ کے آ ایشاں جم کن او آیا ہم کے آیا نی ایشاں اللہ حبید عبادت کنن پدا آ گوشید چھے شما منی بندہ گمراہ کو تگن یا آیا وت رد وار تک قالوا سبحانك ما كان ينبغي لنا ان نتخذ من دونك من اولیاء ولكن متعتهم وآباءهم حتى نسوا الذكر ہا گوشند کے پاک انت شمی ذات ما اشی لاحق نہیتیں کہ ما شمارا بید ای دگران کارساز جوڑ بے بین بلے شما اشان او اشانی پیت پیرو کان دنیا ہے سامان دا تک دا ہما کے ساسا کہ آیا نصیحت پراموش کو وَكَانُوا قَوْمًا بُورًا
ও মার্গে দপা ভূতান ফকদ কযযাবুকুম বিমা তাকুলুন ফমা তাসতিউন বস আয়া সুমারা সুমে হবরানি তাহা দুরুগ বন্ধ কোত নি না সুমা ওয়াত সর রাত দাত কনেত ও না মদত দাস্ত গেত কনেত কুম নুযিক হু আযাবান কবীরা ও চশমা হরকত জুলম কান্ত মাহিয়া এক মজনি হজাবে চশিনে ওমা আরসালনা ক্বাবলাক মিনাল মুরসালিন ইল্লা ইন্নাহুম লায়াকুলুনা আত-তাআমা ওয়া ইয়ামশুনা ফিল আসওয়াক ও মা চশমা সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম পেসার হরচ পয়গম্বর ইদিমদাত দুরাহেনা ওয়ারগওয়ার তো বাজার তারুগড় দেশকো ওয়াজালনা বা'দাকুম লিবা'দিন ফিতনা ও মা শুমারা পয়গ দগরা চাকাস জুড়কো তাক আতাসবিরুনা ওয়া কানা রাব্বুকা বাসীরা ছে শুমা হু পার কশত ও শুমে রব হর চিজ হুয়া কে মে দেমা পেশ বেগা বাবর নদারান্ত আগোশান্ত কে পমারা পরিশতক পর চির আরগ নবুতক ইয়ামাওতি রব বিদিস্তি লাকাদ ইস্তাকবারু ফি আনফুসিহিম ওয়া আতাউ উতুওয়ান কাবীরা হাল বত আল্লামা হায়া ওয়াতি দিলা ওয়াতা সাকবাজ মজান জান তাক ও আয়া জোরান সরিয়া চাহদা সরগোস্তগান্ত ইয়াউমা ইয়ারাউনাল মালাঈকাতা লা বুশরা ইয়াউমাইযিন লিল মুজরিমিনা ওয়া ইয়াকুলুনা হিজরান মাহজুরা রুচি কে আয়া পরিশতগা গেন্দান্ত আর উচি পগুনা কারা হে চিরঙ্গে ওশিয়ে মিস্তাগ নবীত ও আগ ওশান্ত কে পনাহ পনাহ ওয়াকদিমনা ইলা মা আমিলু মিন আমালিন ফাজআলনাহু হাবা ও মা ইশানি আর্চকার এ নিমগা রবেন কে হায়া কোতক ও পদা হাইয়া বাল কনু কে ফোর কনে আসহাবুল জান্নতি ইয়াউমাইযিন খায়রুন মুস্তাকাররান ওয়া আহসানু মাকীলা জান্নতে ওয়াহুন্দ আরুচি শরতরি জাহিয়া বান্তো সাকি শররি আরাম জাহিয়া ওয়া ইয়াউমা তাশাক্কাকুস সামাউ বিল গামামি ওয়া নুযযিলাল মালাঈকাতু তানযীলা ও রুচ কে আসমান চ জম্বরা তরকি ও পরিশতক পদ্ম পদ এর গে জগ বন্ত আল মুলক ইয়াউমাইযিন আল হক লির রহমান হারুচি আক গে বাদশাহি তাহনা রহমান এ বি ও কান ইয়াউমান আলাল কাফিরিন আসিরা ওয়ারুচ ফ মুনকিরা বা সক বি ওয়া ইয়াউমা ইয়াযু যালিমু আলা ইয়াদাইহি ইয়াকুলু ইয়া লাইতানি ইত্তাখাযতু মা'আর রাসূলি সাবীলা রুচ কে জালিম ওয়াতি দাস্তান বুরিত আগুশিত কে আফসোস মান রাসূল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লামে জির দাস্তি রা দাস্ত বেগেতি
يا ويلتى ليتني لم اتخذ فلانا خليلا. حبڑے منی بدبختی، افسوس کہ من پیلانی وتی دوست ما کوتی. لقد اضلني عن الذكر بعد اذ جاءني. ہیا منا چپنتا پشت کا پین ترنچئی شی کے آمنی گورا ہت کگر. وکان الشیطان للانسان خذولا. او شیطان انسان رد دیو کینت. وقال الرسول یا رب ان قوم اتخذوا هذا القرآن مهجورا. او پیغمبر صلی اللہ علیہ وسلم گشید کہ ہے منی رب منی راجہ قرآن پاک ڈال چار کو تگت. وكذلك جعلنا لكل نبي عدوا من المجرمين. او امی وڑا ماچا گناہکاراں پہرچ نبی یا بدوا جوڑ کو. وکفا بربک ہادیا ونصیرا. او شما صلی اللہ علیہ وسلم رب بس ان پر آشونیہ ہو پا مدد کھنگا. وقال الذین کفروا لولا نزل علیہ القرآن جملتا واحدا. او انکار کنو کان گوشت پیشی دراہیں قرآن یک برے پرچے ایرارگ نبوت. كذلك لنثبت به فؤادك ورتلناه ترتيلا. چوش اے آترینت کے دان کے گوشی ما شما صلی اللہ علیہ وسلم دلا ڈڈ بکنین او مائشی میزان میزان آہیر اور تک. وَلَا يَأْتُونَكَ بِمَثَلٍ إِلَّا جِئْنَاكَ بِالْحَقِّ وَأَحْسَنَ تَفْسِيرًا. وَيشان چونے ہم حجبین جستے شما صلی اللہ علیہ وسلم دیما بیارانت بھلے ما ایشیے یک ٹیک کی جواب و شرطرے بیانا شما صلی اللہ علیہ وسلم گوشین. الذین یحشرون علی وجوہہم الی جہنم اولائک شر مکانا وضل سبیلا. آیا کہ دیں پا چیر دیں پا جہندم برک بند اشان جا بدین انت و ہمیشہ انچ راہا رت کب تگین. وَلَقَدْ آتَيْنَا مُوسَى الْكِتَابَ وَجَعَلْنَا مَعَهُ وَخَاهُ هَارُونَ وَزِيرًا. اماں موسیٰ علیہ السلامہ کتاب داد او گوہیا ہو رئی برات آرون مدد کنو کت. فَقُلْنَا اذْهَبَا إلى القوم الذين كذبوا بآياتنا فدمرناهم تدميرا. پدا ما گو هيا گواشت شما دوئیں آیانی گورا برویت آیا کہ میں آیات دروغ بند کتانت پدا ما ای پاک برباد کتانت. وقوم نوح لم ما كذب الرسل اغرقناهم وجعلناهم للناس آية. نوح علیہ السلام قوم اما گر کو وحدی کے آیا پیغمبر دروغ بند کو تنت او ماں آپ مردماں نشانی جوڑ کو تنت. وأعتدنا للظالمين عذابا أليما. او ماں پا ظالماں دردناکیں ہزار تیار کو تک. وعادا وثمود واصحاب الرس وقرونا بین ذالک کثیرا. او آدو سمودو اصحاب الرس و شانی میانا دگے بازیں راجیا. وکلن ضربنا له الأمثال وكلا تبرنا تتبيرا.
او ماں چیشاں ہر یکیا مثال دا تو ماں ہر یکی پہک برباد کو وَلَقَدْ أَتَوْا عَلَى الْقَرْيَةِ الَّتِي أُمْطِرَتْ مَطَرَ السَّوْءِ حلبت علمہ اشان چاہا میتگا گوستگان کہ آئیے سرا سک باز ڈو گوارگ بوتگ افلم یکونو یرونہا بل کانو لا یرجون نشورا چھے اشانہا نچار تک بلکہ ہایاں دوارگ یاد کرنگے امید نہ دارن وَإِذَا رَعُوكَ اِن يَتَّخِذُونَكَ إِلَّا هُزُوَا و آ وحد شما صلی اللہ علیہ وسلم گندانت گڑھا شما صلی اللہ علیہ وسلم مسکرا کنانت اہذا الذی بعث اللہ رسولا چھے ہمیشہ انتکیشیا خداوند پیغمبر کو تقدیم داتا ان کاد لیضلنا عن آلہتنا لولا ان صبرنا علیہا اشیا و مارا چمائی محبوداں دیر کو تگت آگا ما پیشی پاد مداشتی نتانت وسوف یعلمون حین یرون العذاب من اضل سبیلا و زود تشان زانانت وادیا حذابا گنداند کہ چاشان درست گیشتیر بیرا کہند ارائیت من اتخذ الہہ ہواہ چھے شما صلی اللہ علیہ وسلم آکس دیست کہ حیا وتی واحق پوتا محبود کو تگت اف انت تکون علیہ وکیلا گڑا چھے شما صلی اللہ علیہ وسلم اشیے حق دہا زیرت ام تحسب ان اکثرهم یسمعون او یعقلون یا شما صلی اللہ علیہ وسلم گمان کنیت کہ چائشاں گیشترین گوش دارن تو سر پد بند ان ہم الا کالانعام بل ہم ضل سبیلا اشاں و تہنا جناور وڑا ہن بلکہ ہی چاہاں ہم بے راہ ترند الم تر الى ربک کیف مد الظل ولو شاء لجعله ساکنا چھے شما صلی اللہ علیہ وسلم ودی رب نیمگا ناچارت آچھے پیما ساہگا شنکن تو آگاں ہیا بلوڑتیں گڑا ہیا ای اوشتارینت ثم جعلنا الشمس علیہ دلیلا پدا مروچ پیشی دلیل کو ثم قبضناه الينا قبضا يسيرا قدا ميزان ميزانا اوتي نيمگا پتات وهو الذي جعل لكم الليل لباسا والنوم سباتا وجعل النهار نشورا او ہمائند کے حیا پشما شب پر دک کو تک واب آرام او روج زندگ بہ گے واد جوڑ کو تک وَهُوَ الَّذِي أَرْسَلَ الرِّيَاحَ بُشْرًا بَيْنَ يَدَيْ رَحْمَتِهِ او اماہند کے چوتی رحمتا پیسرا گواتا مستا کندیم داد وَأَنزَلْنَا مِنَ السَّمَاءِ مَاءً طَهُورًا او ماں چاہا آسمانا پاکیں ہاپ ایرارین لِنُحْيِيَ بِهِ بَلْدَةً مَيْتًا وَنُسْقِيَهُ مِمَّا خَلَقْنَا أَنْعَامًا وَأَنَاسِيَ كَثِيرًا دانکے گوشیا مرتگیں زمینہ جان مان بکنین او چوتی محلوکا بازیں جناورو انسان آئیشیا بوارینین وَلَقَدْ صَرَّفْنَاهُ بَيْنَهُمْ لِيَذَّكَّرُوا فَأَبَا أَكْثَرُ النَّاسِ إِلَّا كُفُورًا او ماں اے شانی میانا رنگ پرنگا بیان کو تک دانکیا پیکر بکنانت
پدہم بازین ناشکریہ حبید نبیت ولو شئنا لبعثنا في كل قرية نذيرا او ہگا ما بلوڑتی گڑا ما پا ہر میت گیا یک ڈا دیو کی دیم دات اگر فلا تطع الكافرین وجاہدهم به جہادا کبیرا گڑا شما صلی اللہ علیہ وسلم منکرانی گا پنگوش مدارت گوئے قرآن آگوئے شان زنڈے جہادی بیکنیت وَهُوَ الَّذِي مَرَجَ الْبَحْرَيْنِ هَذَا عَذْبٌ فُرَاتٌ وَهَذَا مِلْحٌ اُجَاجٌ وَمَا آئند کے حیاء دو زیر ہوار کو تند اے شرکنے چتن پروش وظهر انچوكو چل وجعل بينهما برزخا وحجرا محجورا ويا شاني ميانا يك پردگي هيركو تك و يك مهري بندي وهو الذي خلق من الماء بشرا فجعله نسبا وصهرا وما انت کے حیا انسان چاہا پا پیدا کو تک پدائش یا قوم دانو ساگ بندی دات وکان ربک قدیرا شما صلی اللہ علیہ وسلم رب مزنی قدرت واہن دین ویعبدون من دون اللہ ما لا ينفعهم ولا يضرهم وایا اللہ بیت ایدگے چیزانی عبادت کنند کہ نائشہ نبدات کنند تو نئے کے تاوان وَكَانَ الْكَافِرُ عَلَىٰ رَبِّهِ ظَهِيرًا او کافر ووطی رب خلاپا مدد کنوگ جوڑ بوتک وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا مُبَشِّرًا وَنَذِيرًا وما شما صلی اللہ علیہ وسلم وشی مستاق دیو کو ڈا دیو کو تقدیم داتا قل ما اسألکم علیہ من اجر الا من شاء ان یتخذ الى ربه سبیلا شما صلی اللہ علیہ وسلم بوگشت منچ شما پیشی ہچ موز نلوٹان بلے تہنا اشی کہ آوتی رب رہا دست بگرانت وتوکل علی الحی الذی لا یموت وسبح بحمدی او پا زندگی خدا وندہ کہ ہچ رنگا نمریت باور بدارت او گوہی توصیفا ہی تسبیح کنیت وكفى به بذنوب عباده خبيرا واوتی بندگانی گناہانی زانگا بس الذي خلق السماوات والارض وما بينهما في ستة ايام ثم استوى على العرش حیا زمین و آسمان پیدا کتن تو ارچی کے شانی مایان آئند شش روچا پدا آہر شا جامنند بود الرحمن فاسأل به خبیرا رحمان بابتا گڑا چا زاندکاریا جست بکن وَإِذَا قِيلَ لَهُمُ اسْجُدُوا لِلرَّحْمَنِ قَالُوا وَمَا الرَّحْمَنُ أنسجد لما تأمرنا وزادهم نفورا وحد گوشان گوشک بیت کے رحمان سجدہ کنیت گڑا گوشانت رحمان چیئنت چھے مہی سجدہ بکنین کہ ہی باروا شما صلی اللہ علیہ وسلم مارا حکم دیت ویشانی بری گیشوی تبارک الذی جعل فی السماء بروجا وجعل فیها سراجا وقمرا منیرا سکیں پر برکتیں آزاد کہ ہیا آسمانا پول جوڑ کو اوشی تہا یک چراغ
روچيو يكبر نوري مائر كت. وهو الذي جعل الليل والنهار خلفة لمن أراد أن يذكر أو أراد شكورا. هو أما هند كي هيا روچ شب يك دگر رندا آيوك جوڑ كتن پہا کسا کہ زانگ لوٹی تو شکر گروک بھی بیت. وعباد الرحمن الذين يمشون على الارض هونا واذا خاطبهم الجاهلون قالوا سلاما. اور رحمان بندگ آہنت کہ زمین سرا پہاج زی گردند او وحدے جاہلے مردم گوشان گپ جانانت گڑھا گوشانت کے پشما سلامتی بات. والذین یبیتون لربهم سجدا وقیاما. او آیاں کہ وطی رب دیما سجدہ ہو قیاما شب گوازینند. والذین یقولون ربنا اصرف عنا عذاب جہنم. او آیاں کے گوشانت اے میں رب جہندم حاسا چا مارا دیر بیدار. ان عذابها کان غراما. بے شک اشی عذاب سکیں تباہی انت. انہا ساءت مستقرا ومقاما. بے شک اب بدے نند جاہیں تو بدے جا. والذین اذا انفقوا لم يسرفوا ولم يقتروا وكان بين ذلك قواما. او آیا کہ وحدیا خرچ کنانت گڑا نہ گیشیں خرچ کنانت تو نہ تنگی کنانت او شانی خرچ چیزیں میاں نہ بیت. والذين لا يدعون مع الله إلها آخر ولا يقتلون النفس التي حرم الله إلا بالحق ولا يزنون. وا اللہ بید گیچ محبود یا توار پر نجنند وا اللہ حرام کتگی ہے جانیا نکشند بید اکا وا بدکاری نکنند. ومن یفعل ذالک یلقا ثاما. ورکس چشین کارکند گڑھاگ اس سزا دوچار بھی. یضاعف له العذاب یوم القیامت ویخلد فیہ مہانا. قیامت روچا ائیے عذاب گیش بیان بھی و عائشیے تہا دائم وار بھی. الا من تاب وآمن وعمل عملا صالحا فأولئك يبدل الله سيئاتهم حسنات. بلے آ کسی کے توبہ بکن تو ایمان بیاری تو نیکیں کار بکن گڑا اللہ چشی مردمانی سلیان گشریاں مٹ کن. وكان الله غفورا رحيما. والله بخشوك انت مهربان. ومن تاب وعمل صالحا فإنه يتوب إلى الله متابا. او ارکس توبہ بکن تو نیکیں کار بکن گڑا بندرا اللہ نیمگا پچتر رگائیں. والذین لا یشہدون الزور وإذا مروا باللغو مروا کراما. او آیا کے دروگیں کارا ہور نبند او وادی اکسے لیں چیزیا آیانی گزگ بیت گڑا آگو دل گوشی گزند. والذین اذا ذکروا بآیات ربهم لم يخروا علیها صم
وعميانا واہن چوشینن وحدے آیا آئنی رب آیا تانی راہا پنتو ناسیت کنگ بید گڑا آ پیشی کر رکور نہ بند والذین یقولون ربنا ہب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین وجعلنا للمتقین اماما او آیاں گوشن ہے میں رب چمے جنینو میں چوکانی نیمگا میں چما سارت بکن او مارا پریس کارانی سروک بکن اولائک یجزون الغرفة بما صبروا ویلقون فیہا تحیتا وسلاما اے مردمان کیشاں برزیں جاہرا سیت اے ہاترا کیشاں اوپار کشت ویشان اتہا شان وشات گدوا ہو سلام ابیت خالدین فیہا حسنت مستقرا ومقاما وا اشی تہا داہم مانند اشریں جاہند پر جل لگا اشریں جاہند پر نیندگا قل ما يعبأ بكم ربي لولا دعاؤكم شما صلی اللہ علیہ وسلم بگشت منی رب شمے پرواہ ندارید آگاں شما حیتوار پر مجنت فقد كذبتم فسوف يكون لزاما بس شما دروغ بند کو گڑہا چیز زود اللہ مابیت